چاچي او چاچي. ڦوٽ. ڪنهن کي ٿي ووٽ ڏين؟ پپيء کي. ڪتي کي ڏي، گهوڙي کي ڏي، پر پپيء کي نه ڏجان. ڇو ابا، ماڻي ڀڄائي ويو ڇا آصف؟ ڇا ٿيو اٿئي؟ هاڻي ختم حياتي صفا ٿي لڳي. نه دعا ٿي لڳي نه دوا ٿي لڳي. منهنجو نه ٿي لڳي ٻئي ڊاڪٽر کي ڏيکار. ۽ اسان جي ڇورن کي پيء وڻي ئي نٿو. هي گاڏيء تي لکيو اٿن امڙ جي دعا. پڻهين ڌاڙيل هو ڇا؟ بس چڱو هلائين ٿي هاڻي. ائين نه ڪر قرآن کي مڃ رب کي مڃ ائين مون کي ڇڏي نه وڃ. جاني مان تنهنجي لاء مائي ڇڏي آيو آهيان جي تون منهنجي لاء مائي ڇڏي آئي آهين ته مان تنهنجي لاء ٻچا ڇڏي اٺ ٻچن جي ماء آهيان. منهنجي پٺيان روئين پيا منهنجو ننڍڙو. ڇا ٿيو اٿئي؟ هاڻي ختم حياتي صفا ٿي لڳي. نه دعا ٿي لڳي نه دوا ٿي لڳي. منهنجو نه ٿي لڳي ٻئي ڊاڪٽر کي ڏيکار. قربن وارا سڪ وارا سنڌ وارا هند وارا سهڻا ماڻهو ٻيا به هزار. هلو. هلو ڪير؟ اي چٽي متائي ويو آهين تون منهنجي ڇو؟ ڀليو آهين يا؟ تون پائي ويو آهين منهنجي چٽي يا تون جتي مان تنهنجي آهي اهڙي ڪي ٻي جتي. ڪهڙي؟ ان جوڙي ۾ ڏاڍو جاني ٺهين ٿو. تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا ڇڪرائي. درزي جا ۽ ڪپڙن جا پئسا پڻهين ڏيندو؟ سير ڪرائيندس مان توکي شهر سڄي جو هاڻي سائيڪل آڻيان. ڪونه کپي ٿي. بگي ٽم ٽم. ڇا ڪندس مان. رڪشا ٽانگو. ڪونه کپي ٿو. موٽر ويگن. ڪونه کپي ٿي. هيلي ڪاپٽر. بابا مون کي هيلي ڪاپٽر ڄاڻي سس. ڇورا اتي ئي پڙهندا. مگر ادهر هفتي ۾ ماسٽر صرف دو دن آتا هي. ته ڪيا هوا دو دن به آتا ته هي نه. اب پگهار مرڳو 3000 ته ٽن هزارن ۾ سڄا هفتا ته نهين آئينگا نه. پانچ دن رڪشا چلائينگا.